موسى رب هلاسي بيرك وكذا شيء موسى هاسكا قبطان أيجينا هوب سوتشيدي وما دي كلنا هو هلاقي. السلام عليكم ورحمة الله وبركاته كل من أحسن دعوة ديال كسر وهذا برنامج كذا بكهذا حين أجينا أو قدر كنا نكو أجينا بل ده الذي الدبلوماسية ديال حكومة موسى بيحي يوزارة داريمها دي ودي السومال لأن أي ودي يكو صعب سنايد دقاء الله سعانوت محا أقب سومي محا أهير قلي حقابه وحمر إياه وحانا وين مدوين كودن بيي إن أي باشا عالم كا سيابك للدوان أي أقاها اللي يسي حالد ده مقال الله سعانوت أو أي مربضان كسو سارين ورسا عافيدكو أدن دقاء كا سي كسو رأيد لمركانا لوغو باقي سومال العيدان كذا إن أي ماشا كلب واحد عدوا وحان إيقو دونا بالدلال الذي دبلوماسية حكومة موسى بيحي أي ودي محا أهير قلي حقابه وحمر إياه جامعة بايل الجوجو وأربعة وحكي جدا جامعة سلوه. ألوه ما شاء الله. وهذا. مدحوين المصدح في الرياضة المقصود عليه. وباش عالم كان أيضا كان ماشي وأنا أتكلم بحضها. لبعض هذا كذا على الناس عارضنا سعة باحثة قرمة من ذوبي. وغش يعني. بتقول أنت ذاك كبرك عي يا حالة سدايتها. حق سومال لأن دلالي الدبلوماسية أي ودي. محاولين كذا. بسم الله الرحمن الرحيم والسلام يا جودهم بود الصوماليات ملك استجوب وحلا السلام الله عليكم. إن سومالي لان حد مدة سنة كان لابد يكون يصدح حلاتهم سنة أوح مع سومرة يوها حتى مركي شاف هذا أسنة هاي الدور كي كتشري سنة كان أوحهم سومالي لان سنة كان يدقال كلاس عانود تدبق قول درو أو مدبق مدة كلا أي كا قل في سنة هاي يكلا كلانت تدبق قول درو وكو قول در هذه دقالك dagaalku wuxuu guul dareysatay waa laba ee khasaarihi ugu badnaa ee ciidan ayaa gaaray oo qayb ka ah guul darada dagaalka waxa kale oo laba ah burbur dhinaca dhaqaalaha ah waxa saddexa siyaasadii arrimaha dibadda ee Soomaaliland oo iyana dhulka gashay totally meesha ka baxday waa afara hanaankii diblomaasiyadeed ee nidaamku uu kula xiriirayay caalamka ayaa isna ridaha la isugu dhuftay waxa shan ah waxa lumisay taageeradii dalalka dariska ah marka laga reebo Djibouti ama si kale hadii aan ugu Ethiopia taageeradii ay lumisay waxa lix ah waxa lumisay taageeradii shacabka marka laga reebo dhowr qaaqlayaal oo dadka caaya Facebook iyo meelaha ka qayliya waxa todoba oo guuldarada ugu weyn ee Soomaaliland yaani 32 ka marka laga hadlayo sanad ahaan ay dhabarka saaratay ah amnigi iyo xasiloonidi ay wax walba ku raadinaysay ma aha ictiraafka ay ku raadinaysay ayaa maxaan ku lahaayto meesha ka baxay qodobada toddobada waa toddoba guul darro oo 2023 la kowsaday oo maxaan ku yiraahdaa tolaas aanood ay dhabarka u saartay Soomaaliland waad albaabadii diblomaasiyadda siyaasadda iyo arrimaha dibadda dagaalkii ee maxaan ku yiraahdaa oo ay ku guul dareysatay jabka iyo khasaaraha maaliyadeed iyo nafeed ee ciidanka gaaray oo ma cadadna walaa xisaabana yaani dhan walba waa looga itaal roonaada وسارة دارهما هدي بدأ يسومالي لان مسؤولك هدى تشوغا ومحام أمام هاي تلكي صو أفريكا سكو قاوين شري محوا أمام عيس ما كيس ها دكتر كيد كيس كيد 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 يلي ها أيا وزيركا نكي سو قاوية اعترافك مريهن تبقى كيد walaa intu dhan galay laga garan waayay waad baan maxaan ku yahay maxaa la lahaa kuwan South Africa jooga khosa yaa dadka meesha jooga walaa Mandela oo ka dhashay waad marka shalay Soomaali arkayni soo af ingiriis ku hadlay warqad loo soo qoray dhiibahay oday Muuse aha 32 email buu diray balay 48 saac la soo dhaafay laba iyo 30 email cid kasta oo ay suuragal ahayd buu u diray waad hadda dad aan la joogo uu u diray suudan
حمزة عبد بره الله الله حسن شيخ الله الله عد والبا وات دي بحاجة لما وقت هاي طوبت دو حلا فرنت هاي يحلا إيش فكرين بشر نفتح ذيك الحماها سو قادو سيد هذا وهل كا إما تقرر هذا ذي تما دو حوي واحد طوبت اللي هذا وشقينا يساه ما يشتري واحد جي هراء يا رجع أم بس هران وات موسى دولي وكده جا أريجي إذا ديوجي وكده جا أريجي iyo maxaan ku ilaahay tusaacadihii kibirka iyo waalida iyo isla weynanku ay warfinayeen wixii uu sameeyay waa iloobay waxa hadda saaran umbu ogaaday arkay ciidankii oo uu la baacsanayo la halacsanayo war hargeysa ma lagu yimaadaan buu maartay soo hargeysa uu maartay kasi cararahay umba u sawirantay moogta xalay xagana waxba ka soo baxay xagana waxba ka soo baxay dashishiye liban gashana waa is soo raaceen عمر محمود وتدواتن قاعد وتن وصو ما برقي محمود يهذاي تو صوب بحين بيحو إنه حلي لاس عنود بقصو صعدة أفر يلا ما تنكي ساعة يلا صوت عافي ور التلفون كاس ور يشيني إيميل كي لبس جواب كوا واحد ولا بشقين واي بركو بهلاي قال لي ورقتنا هلا قراءة وركيد وكو هذا الأفكاس قاعد هذا وحوش هيك أي واحد وكيد أخري أفر تحبقها waxay ahayd yaani mid muujinaysa meesha Soomaaliland ka taa ciqaab bisha markay weeyday cid ay la hadashay markay weeyday inay ku dhex tuuraan Facebook ga oo ay halka ka qaata kala socda waad waad diblomaasiyadii wasiirkii arrimaha dibadda ayaa beeshi caalamka iyo international community wixii la dhahayay iyo Mareykan iyo Reer Galbeed iyo wixii adigu deemelahan joogay ee Soomaalidu ay hoos carri jirtay yaa wuxuu gaaray heer uu kala hadlo Facebook ga في فيسبوك ما يابا وكان شحيلا بو انكو تاقريه دي نفورا يعني نفورين با وات سوى اقرأ سياسة دي اريمه دي ود الباب دي اسكوب رفزته سوما ورايسكي قدن بي اوسير كاريمه دي ود عيسا كاي هاو يري حان كد دفاع عينا لاس عانو دولة دي توبية وات ادي سببا يعني لاس عانو كد دفاع عينا إذا بدري أنت على قبل مئة وحن أبى بينا إن الرجال عانود وأن عروت الناس عانود أن أحسو قينا وماذا في عدا ولد عينا أو أن محن كل هذا وقصوا أما هن إن تبوتي هو سر هذا يأرتل ريجا عروت أدي سببا إن النبات كسيح لان مركز ذكر الرجال عانود وحوار كويهن أدي سبب سبب سؤالي ها سي عروت هذه سبب نبض غوسة حتو وعاف ما غب غوسة حتو عروت الله سبحانه وتعالى حسوق النبي تلفون بو قبصة موسى وحوس مرة دي انت اللي يتوبي ويكوس ويستاج وات وسارد ده ريمه دي بدل مصطفى الله هذا البالي اي ايه ريمه يتوبي يا مصطفى كراح لي سادر ستين ها تمايا انا حقنا يوسف كيف سمع افكارنا انه كاسا اساف غيرنا سانة وحي أريمها يتوب بيا كاكا لا حرير بالي طيب انكي مونا ساسارنا ماشي أمبول لغا حتى انو اسكبقو يوا غيرن وان وات نبكو مركا وحاو ويهي مركي لبادة ان لو واحد كو أركتو أكو شاقايسو أي واحانو لعان دونك دبلماسيات iyo maxan ku ilaahday to siyaasad qabow oo dhan walbana lala socdo dhan walbana laga socdo ayaa lagu shaqeeyaa baasha siyaasadda la ilaahday hal waji ma laha way wajiye badan tahay dadada hal waji baan ka isticmaalaya oo wajiga qoolka intaan qaataan waxaan arkay la dhacaya oo aad siyaasadna ka dhigato carurta laascaanoodba waxaan waxa suuqaya carurta adisaabo badbaadadeeda tan oo kala ku qabsanaysa
إثيوبيا ميا أدرسة موسى يو عيسى كي إن أي محاو إلى ليان عروت على السبب ولا السبب لب مليون عيد أنا هاي ليه ضحي لب مليون عيد أنا يا السبب ليه ضحي ومل والبتشوجا والسبب ذا تشوجا وح أي كارب باهنت هاي هبا يراتي ما أي شرتي إيمانك أنتو الله كوس وسكوس وكتو وضوح عن عبسيدا يرجع عن إسكت ديسي إثيوبيا الدفاع يا كارب باهنة isku kalsoono oo kuwan walaalaha ana gardarada kala tag iyo dulmiga ayar meeshaadana ilaasho waxa way marka muhiimadu waxay tahay dalal kaste oo uu bixiyay maamulka Hargeysa isku day kaste oo uu sameeyay waxa uu ku soo ururay in laga hadlin doono caawa ila galabta ee wixii ka dambeeya galabta laga hadlin doono culimada diin oo la dhigi doono dulbahanto ama garaadadu إذا كنا ومارو ناس ومارو هنرد بنيو وانلا بحنا وهنجيسين إن أوج هذا وحدة مين وح ها أنتي كلا وسؤال موسى أنت سو ح ورقلها وديرا يقرشها وح وكوكوريا وح كوكورها وح كوكوران وإذا كي وانلا بحيا حرب طريق أمني هو أي مران وانلا بحيا إذا كي طريق أمني هو أي مران وح شباب الله موسى نبا شان المركز مش جينيسي حقين مرين بالي وجوابته هو هبون الله سين لموته شلي مركز ماشي جينيسي موسى وحكينا الأحسن وحأم بني آدم كله فهم الكلمة لاس عانود محب بقوق صغيرته كو سويدية هاي نوكت ده كريال لاس عانود تاريخ ضد إنه دب أفيريا هاي ما يهند ضد مقاومين تقارن كرو إسليبه وات dadkan waa laga awood badnaan kara laakiin isma dhiibayaan dadkan waa la leen kara laakiin isma dhiibayaan dadkan waa loo awood sheegan kara laakiin lagama guuleysan karo markuu xogaa uu isugu aaday ayuu wax walba la bateen maanta erka dheer dhulka dheer odayaasha way salaadintii og yimaaday ee odayaasha uu soo lugooyay meel ay galeen لما قرنعي أنا مو كل ميله أنا عينه بتشوفين بقى يبور تنبيس ولا هاي ربعان ده ويزوج ربعان ده بيشوف يسوي هي ربعان ده بيشوف وايد مكو إيمانة يعني سكسي تشوفان ليه أنا وده ياشا لكن لياب مراها لياب مراها حداد أركتو علماء أنت سو استأكتي له محمك وده هاي تصدر يصدر بالحوينه وحول بواع براية إن محمك وده هاي تقدر وحنا لنا هاي صدر ورمايا برماشن وحا أدنوه سن مية لانة عيدا كينا لبح والله بناين ندير المهيو بلاش بابور بالوقع يا لوريا لو كينا يا لوريا راس الوقع يا ولي ما يدين كله دينه صوت درا لوريا راس قاز غريها نقول لك ربيع حلو بشرى هذا ما سنتها بركة مهمة ده واحد هاي سياسة هجامين هي أمة دل هجامين هي إن واقع يا حقائق رجعن قاضو أيه كوها بون تاي لكن مركز الخيال إسكاد هذا عيسو واحد شيل مركز سو شيكتو مركي إن ير مركز حوجا أي تبرك وقشو أصل هذا الدل يضد بق محمد هذا هو حوكلون عرك أوكا كلا هيسا مركز يعني إسكاد هذا عيسو تن ما أنت موسى هيستا أيه كوك قبسنا هيسا نوعها ور حمر كو هيلين سوان عجيبة هيلين موجدة كهري ويسي ويكو هيستا ميل ماش هو هذا أصو هيشاده رواد به كهر ويسى وقوع هاي ستة هذا وحلانا مصبيحي كهر ويسى وقوع هاي ستة ولا سعانه تكتك والرج اسميدا أركين والإلهي كياب هل كان بقول قربان كير موسى رج اسميدا أرك موسى رج متقاني موسى رج وحلمادا قيسن موسى رج ورج اللي يقاني موسى رب كعبس رج نجيوه ذا وقتك هجرسيني بهشو مل أين الجاري ما أنت محكو بريوت مايا، ما أنت محكو على عليا، ما أنت أدون كيوردن بالباب هذا كحداي، بهالشي بهالك أفك بالارنانة ولا رد بتاعي، إن وجاس كينا وجاس دينا هذا والله صو استعرى، وحي تيجي إن مالكي، بوش عدى يبغى صلاه، ما أعتقد إن وجاس هذا، وكارياشي إلى تدوب وجاس بعد الله صو استعرى، تدوب هذا وجاس جوج عدا رأيك وركينان أنت أنا مرك ورك جوج عدا أين الرادي من جرادن يوجسدن محمد روما هذا دار لي وإن هوش حل لهرو حل وإن لهرو
بوتان يت محنكو إلى هذايتو إن رأيهم حوا باستكر يميوها نوح ها جنرال نوح إيه سراكيش هذي وإن عقله وده هذا وسود دقي وين استعماران وخيالي كتجان وأي هو استعماران سيدا وجوه بون ويلك سومالي وكبت بادي كارو مرنا بقى dad badan baas yaab kale oo arkay sida doonta oo arag anaga hawl noo taala maaha laakiin marnaba kuma faraxsan kuma qanacsan ma soo dhoweyn wax aan ka faa'iideeyo ma ay jirto in wiil Soomaaliyeed dhigis uu daato hadaa waarato in caadifad iyo qabyaalad ay wadana aday ku taala dulmiga waa laga hadlaa Muuse Dalin buu aha Muuse Mujrim buu aha Muuse dhibaatada maanta jirta isaga ayaa aabe iyo hooyaba u aha هرجيسة سجى أيام مانتها محمد كل هذا لما جن إنه دب قليو بحاس أو نن تلقي مادو موسى رب هلاسيو تعرف وكذا شيء موسى هاسك قبطان أيقين بهوب سوتشيدي وما دي كلنا وها لاقي وما سين الجامعة دو ريال قدر كان أنت سين قصة قبل قبلنا تاني كلن دم به وحاي كده فينا سلاسيو نبت قليو